الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم حكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي اما بعد فقد قال الله تبارك وتعالى في تنزيله الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين إنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل
قوم مسرفون صدق الله العظيم حمد بحاد مر خدا پاک را حمد بحاد مر خدا پاک را آنک ایمان داد مشتے خاک را آنک ایمان داد مشتے خاک را آنک در آدم دمی دو روح را آنک در آدم دمی دو روح را داد از تو فان جا کو نوح را آنک در آنک لطف خوش را اظہار کرد آنک لطف خوش را اظہار کرد با خلیلش نار را گلزار کرد آن خدا وندے کے ہنگامِ سحر آن خدا وندے کے ہنگامِ سحر ارے کرد قومِ لوط را زیرو زبر کرد قومِ لوط را زیرو زبر اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. عزيزان محترم من قابل احترامي واجب الاحترام واجه دوستو بزرگاں ولوگانی تا لاؤڈ سپیکر ذریعہ چے عشقنوں کی پاک دامنی پردہ نشینے با عزت ماں تو گہارا سجنا چی پیسر موتی رب شکر ادا کنا ہما رب ہما ذات کہ آزاتا منا گشمارا اچ زندگانی یعنی روچانی تہا دیکھ یک جمعہ وڑے مقدسی روچیار نصیب فرمائیں و برادران اسلام مناغو شمارو تھی مقدسی لوگ آگے شرف بخشت ای کئی کمالیں ای کئی مہربانی ای اللہ ذوالجلال ذات مہربانی اللہ ذوالجلال ذات کرم عزیز محترم کہ آ ذاتا مناغو شمارا مرچی کی جماعت دا مسجد ایک رہتا ہا یعنی آرت اور نادین تو عزیزہ اشیار ہوتی سر آگا نعمت بسمجھیں واللہ بارے دی میں جماع بارے موقع مل لیا نا موت سر بانا اوشتا تا عزیز محترم موت سر بانا اوشتا تا کس نظام بارے منی موت کدی کے فرمائنی آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں
ارے سامان سو برس کا ہے, سامان سو برس کا ہے, پل کی خبر نہیں. عزیزان محترم موت شربانا اشتاتا, ارے کس نظام بارے من موت کدی کہتے عزیزاں, تو لہٰذا مرضی کی جمعہ ہوتی وہاں سا غنیمت پہ سمجھے خدا بزاں بارے دیم جمعہ نصیب بھی آنا. تو بہرحال من اللہ رب العزت آسمانی کلامہ چشم دیمہ یک آیات تلاوت فرمائیں, دعائیں چا رب العالمین کہ آزاد منا رسحی انداز گمائی ای آیات سلسلہ بیان کرنے کے توفیق بدن, اور اللہ ذل جلال ذات مال شمار درستانہ گوشدار و عمل کرنے کے توفیق بدنتے. تو عزیزان محترم یہ آیات تہا اللہ ذل جلال ذات حضرت لوط علیہ السلام و سلام قوم تذکرہ فرمائے نگائیں, اور آئیے عذابہ نباریا کہ آئی سرا چی عذابت اللہ ذل جلال ذات اما عذابانی بارے فرمان کرنے گائیں. تو لہٰذا من مرچی مناسب سمجھائیں گپا کہ من امی موضوع سرا شمدی ما چندے گپ بجنا. تو عزیز محترم لوط علیہ الصلوۃ والسلام قوم آ شہر یعنی صدوم آودا آباد تن, لیکن آ شر مردم نہیں تھا عزیزان محترم, آ فاسق و فاجر و کافر تن اور بعض خرابی تہا مبتلا تن, خاص کر مسافران لٹک مسافرانی لٹک اور آہانی گمہ بد سلوکی کنگ اور دیگر ہزاروں قسم برائی تا گرفتار تن, لیکن آہانی تو کا یک ہنچے خرابی دیگر شی بدبختیں ایجاد کت, یک ہنچے دیگر خرابی شا ایجاد کت کہ ہما خرابی ایشانی برباد کرنے کے سبب بنے تھے, ہما غلطی و ہما گناہ ایشانی برباد کرنے کے سبب بنے تھے. عزیز محترم تو آ گناہ چیت یقین بے کم منی زبان ہم اما گناہ بیان کو تو نکنتی, قلم کے ہستے اما گناہ را لکت کو تو ہم نکنتی. عزیز محترم تو بہرحال آ گناہ چیت کے قوم لوت اختیار کو تگت آ گناہ رکشن لواتت سک کے خطرناک خبیث لعنتی گناہی. عزیز محترم اور یہ لواتت ابتدا چاہ حضرت لوط علیہ الصلوۃ والسلام قوم سے شروع بیتا, لواتت ابتدا چاہ حضرت لوط علیہ الصلوۃ والسلام قوم سے شروع بیتا, چھے تو پیسر عزیزان محترم گستگی قوم ای لتا یعنی کہ لواتت یعنی باریا ہے چوہم و گمان ہم نہ کتگا کہ انہیں گناہی پیدا بیتے. اے لواتت ابتدا چا لوط علیہ الصلوۃ والسلام قوم سے شروع بت پمشکش نام ہم لواتت نیما شمار گوشن کا لواتت چیا گوشن لواتت زالے چیا گوشن یک مردی آدمی اگر کو یک جنی آدمی آ وہ یک نام حرمی ہوتی دیما رسی حبی کرتی تو اشار زنا کو شنتی, یک مرد آدمی کو یک جنی آدمی گما تی دیما رسیا بکنتی تو اشیار زنا گشنتی, لیکن یک مرد آدمی کو یک مرد آدمی گما تی دیما رسیا بکنتی تو اشیار لواتت گشنتی, یک مرد آدمی کو مرد آدمی گما ثم ما ظل من ذلک اللہ پناہ بدنتی اگر زنا بکنتو تو ای زنا ہر لواتت گشنتی. تو عزیز محترم تو حضرت لوط علیہ الصلوۃ والسلام قوم امی برائی را بدبختہ انجام داتگت امی برائی را شروع کتگت کہ اللہ ذل جلال ذاتا آئی را تباہ و برباد کت آئی را اللہ ذل جلال ذاتا, چنانچہ قوم وحدی کے خرابی تو کا مفتلا بیت کے آہاں وطی لوگ جنی آدم موجود جنی نانی کو آش نہیں بلکہ مردی آدمانی خواہش کا نگائند مردی آدمانی طلب گارن. تو اللہ ذل جلال ذات لوط علیہ الصلوۃ والسلام را روان داد, چنانچہ اللہ ذل جلال ذات فرمان کنتے ولوطن
اذ قال لقوم اتاتون الفاحشه ما سبقكم. لوط علیہ الصلوۃ والسلام را اللہ ذوالجلال ذاتا ہمیں بستیان تو کا کلمات تو بہ گایا یعنی ملک صدو میں تہا اور ای ملک صدو میں مضافاتا نتہا دے کے بازی شہر ہم انچی کسانی کسانی استتن کے عام آچے مردمان چے آبادتا. اللہ ذوالجلال ذاتا لوط علیہ الصلوۃ والسلام را نبی بنائیں پیغمبر بنائیں اور ہمیں شہر طرف پر رواندہ. لوط علیہ الصلوۃ والسلام کو دیکھو مار گشتی اذ قال لقومه لوط علیہ الصلوۃ والسلام دی قوم را گوش لوط علیہ الصلوۃ والسلام را دی قوم یعنی لوط علیہ الصلوۃ والسلام را وتی یعنی لوط علیہ السلام قوم را گوش قوم را چی گوش لوط علیہ الصلوۃ والسلام اتاتون الفاحشة اتاتون الفاحشة ما سبقكم بها من احد من العالمین. وادی کے لوط علیہ الصلوۃ والسلام اوتی قوم را گوشت کہ شما یک انچی بے حیائی کاری کن گائے کہ آیا شما یک انچی بے حیائی کاری کنت کہ شمار جب پیسر ای دنیا جہان ہچ مردما یار نکتا شما یک انچی بے حیائی کاری کن گائے کہ شمار جب پیسر ای کار ہچ گستگی یعنی قوم کے بتگا شمار چ پیسر ہچ مردما ای کار شمار چ پیسر نکتا کہ شما انکم لتاتون الرجال شہوتا کہ شما مردی آدمانی گماؤتی شہوتا نہ پورا کنے یعنی شما تو جنسی خواہشاتا نہ مردی آدمان چی پورا کنے من دون النساء شما جنی آدمانی علا دیتا شما تو شہوتا نہ مردی آدمانی گما پورا کنے گائت شما تو شہوتا نہ مردی آدمانی گما پورا کنے اور شما جنی آدمانی علا دیتا دن کرا فرمان کرتے اللہ ذل جلال ذات بل انتم قوم مسرفون حقیقت شما حدا چ سرگستگی مردمیت حقیقتا شما حدا چ سرگستگی مردمیت یعنی شما حد انسانیت چ شما درج کے گئے شما انسانیت حدا را پار کتا کہ من اللہ مطلب جیت کہ اللہ ذل جلال ذاتا جنی آدم مردی آدم واسطہ پیدا فرمائیں تھا جوری بنائیں تھا مردی آدم واسطہ اللہ پیدا حلال کتا جنی آدم مردی آدم واسطہ نکاح بکان تھی حلال تھی واسطہ لیکن ای بدبخت قوم عزیز محترم مستورہ تشاہی علا داتا ہوتی لوگ جنی آدم شاہی علا داتا ہی مردی آدم آنے دنبا کپتا ای لواتے تو دنبا کپتا لوط علیہ السلام صحب بھی گاشانا نصیت کنگائیں صحب بھی گاشانا نصیت کنگائیں او کم بختہ ہم بدر صدا جا اللہ اکارا کشما ایجاد کتا اکار گلتے کاری شاہ خبردار نکنتا لیکن قوم عزیزان محترم سرپد بیگانے قوم سرپد بیگانے ہر چند حضرت لوط علیہ السلام نصیت کنگائے لیکن قوم سرپد بیگانے تو آخر کار وقت قریب بیت عذابے نی اللہ ذل جلال ذاتا نیشانی تباہ کرنے کا فیصلہ کو ایشانی تباہ کرنے کا اللہ ذل جلال ذاتا فیصلہ کو چنانچہ اللہ ذل جلال ذاتا سہ پر اشتار واندات یکی حضرت جبرائیل علیہ السلام دیکھ یکی حضرت میکائیل علیہ السلام دیکھ یکی حضرت اسرافیل علیہ السلام اللہ ذل جلال ذاتا اشانہ انسانی روپا بنائیں نوجوان روپا اللہ ذل جلال ذاتا بنائیں بعض اشانہ خوبصورت کو اللہ ذل جلال ذاتا ای صحیح پرشتہ نوجوان شکلائتن اشان نوجوان خوبصورت چہرہ اختیار کتگت اور ای سجنہ چھ پیسر حضرت ابراہیم علیہ السلام کے رات کن اور شمارہ معلوم ہے کہ لوط علیہ السلام حضرت ابراہیم چھین لوط علیہ السلام حضرت ابراہیم برازت کن ابراہیم علیہ السلام ہمارا براتی استا نامتی حاران بن تارخ تارخ ابراہیم علیہ السلام پتے آیا رہا حاضر ہم گشنتے تو ابراہیم علیہ السلام ای برات کے حق یعنی حارانت لوط علیہ السلام حاران چکن اور ابراہیم علیہ السلام لوط علیہ السلام ناکوین تو ای صحیح پرشتہ شروع تھا ابراہیم علیہ السلام کے رات کن
تو ابراہیم علیہ الصلوۃ والسلام اچھے بعد رخصت بتا پورن لوط علیہ الصلوۃ والسلام کے رات کا مفسرین کرام فرمان کرتے ہیں کہ وادی کے صحیح فرشتہ نوجوان چونکہ نوجوان چہرہ ہے تو کہتا کہ چہرہ آن انتہائی خوبصورت عزیزان محترم یہ صحیح فرشتہ کہتے ہیں حضرت لوط علیہ الصلوۃ والسلام کے رات علماء کرام مفسرین کرام فرمان کرتے ہیں کہ اے وقت کیسے شب وقت شپا اتکا یعنی شپے وقت شپے دت کہ یہ صحیح فرشتہ حضرت لوط علیہ الصلوۃ والسلام کے رات کم کہ واجہ مالوٹے کے مرچی کی شپا تھی گھما بغازے نے لوط علیہ الصلوۃ والسلام پریشان بھی انتہائی لوط علیہ الصلوۃ والسلام پریشان بھی پرچہ کہ لوط علیہ الصلوۃ والسلام رتی قوم حالت معلومت لوط علیہ الصلوۃ والسلام رتی قوم بدے حالت معلومت کے منی قوم کو جہاں برائی تو کا مشغول ہے تو اے صحیح نوجوان کے یہ بڑا خوبصورتن تو اے اگر منی مہمان بنت چوم ابھی کے اے بدبخت قوم منی بیٹھے یعنی ایشانن نقصان بدن تیشان گما بد فعلی بکن لوط علیہ الصلوۃ والسلام نزانتے آئے ان نزانتے کہ یہ فرشتے ہیں پرچہ کہ نوجوان صورت ہیں تو عزیز محترم لوط علیہ الصلوۃ والسلام ہمیں پریشانی تہایت وتی قوم گپا نے یاد کرنا گیا کہ اے اللہ اگر منی قوم ہمارا معلوم بھی خوبصورت نوجوان من کر رہا او پیسرا خوبصورت نوجوان نے طلب گار تو یہ پورن کا ہے خوبصورت نوجوان یعنی کہ ایشان گما بد فعلی کنن لوط علیہ السلام تو سلام فوراً دل تو کا دل تو کا میں خیال کت کے اے اللہ مرچی کی روچ بنی واسا ایک بلا ہی مصیبت روچن مرچی کی روچ بنی واسا ایک بلا ہی مصیبت روچن خیر لوط علیہ السلام تو سلام لوگا آرتا سہی نوجوان حضرت لوط علیہ السلام تو سلام لوگا آرتا نی عزیز محترم لوط علیہ الصلوۃ والسلام آ رہا یک جنی آدمی استت یک جنی آدمی استت ای بدبخت کافریت اور جنی نے حضرت لوط علیہ السلام ہے لیکن کافریت عزیز محترم ای اللہ یک بحری عزیزان محترم ای اللہ یک قانون ہے کہ اللہ کافر پتا چی اللہ نبی چک پیدا کنتے ہیں ابراہیم علیہ الصلوۃ والسلام پت کافری نام تھی حاضر چکیں خلیل اللہ ابراہیم علیہ الصلوۃ والسلام آئی چکیں چکر بچار چونی پر گزیدہ پیغمبری اور پت شمی ٹکری عزیز محترم اور امی وڑا نو علیہ الصلوۃ والسلام اللہ ذل جلال ذات بر گزیدہ پیغمبری اور آئی ارے چکی استا غالبہ نامی کن آنت کافریت ہاں نبی چک نبی پتا چی اللہ کافری چک ہم پیدا کنتی کافری پتا چی اللہ نبی چک ہم پیدا کنتی یہ اللہ کی صفت ہے اللہ کا قانون عزیز محترم تو حضرت نوح علیہ السلام حضرت لوط علیہ الصلوۃ والسلام اللہ برگزیدہ پیغمبری لیکن جنی آدم بچار کافری شوں کافری اور لوط علیہ الصلوۃ والسلام مخالفت اچھی وتی قومارم کوتی قوم مدد کن گائیں لوط علیہ الصلوۃ والسلام لوگ بانو لوط علیہ الصلوۃ والسلام لوگی آ لوط علیہ الصلوۃ والسلام مخالفتہ کن گائیں اور وتی قوم یعنی مدد کن گائیں تو لوط علیہ الصلوۃ والسلام وادی کی گنائی میں مانت کی تا لوط علیہ الصلوۃ والسلام لوگیا چارے کہ ایک خوبصورت نوجوانا زانے چون کو مردہ بچار عزیز محترم کجام اندازے اور جنینہ بچار چونے ٹکر مرد اللہ پاک کے برگزیدہ بندی پیغمبری اللہ ذل جلال ذات آئی یار پیغمبر بنائیں دا اور جنی آدمہ بچا فرمائنی نہ ہر زن زنستو نہ ہر مرد مرد نہ ہر زن زنستو نہ ہر مرد مرد ارے خدا پنجے انگشت یکساں نہ کر ارے نہ ہر جنین جنین بینتی نہ ہر مرد مرد بینتی بی بی حاسیہ رضی اللہ تعالیٰ نائے بچار بی بی حاسیہ بچار چونے کچھ نہ دی بھی جنی آدمی مردہ بچار فرعون جنینہ بچار مردہ بچار اور ادا کیسی حضرت لوط علیہ الصلوۃ والسلام بچار اللہ پاک کے بزرگ برتری بندی اللہ ذل جلال ذات برگزیدہ پیغمبری لیکن جنینہ بچار کے چونے ٹکر شمی خدا پنج انگشت یکساں نہ کرد اللہ پاک کا پنچ لنگ کو کھم برابر نہ کتا
ای لوط علیہ السلام و سلامی لوگیات درکا نظر چھوٹو تھی قوم آرہ حال داد کیا ہے قوم بیا مرچی منی لوگا خوبصورتی سے نوجوانت کا انتہائی خوبصورتن اور مسجد جی زندگی ہے اوڑ خوبصورت نہیں تھا ای لوط علیہ السلام و سلامی قوم بدبخت و پی سامال پیسرا ما خبیصے گناہے تو کا یعنی ملوثتاں ارے پیسرا ما گناہے تو کا مجبورتاں ایشا مادے کے عشقت کے آیا میں نزدیک ہمارے شکار دپا کپتا ظاہری شکاری وادے کے شکار کنت نا اگر نزدیک آئی ارے شکار بھی ملی تو آر جلدی درک کو دور کنان کنت شکار طرف آرو لوط علیہ السلام تو سلام قوما مارا گشی شکار لوگ دپا ملتا درک کو دور کنان اس کو درست کا لوط علیہ السلام تو سلام لوگا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نو فرمان کنتے ہیں اے دورانا لوط علیہ السلام تو سلام لوگ دروازے کے دفعہ اوشتا تگا دروازے بند کو تگا تو کا دوئی نوجوان یعنی صحیح نوجوان تو کہتا جبرائیل میکائیل اسرافیل تو کہتا تجدان محترم لوگے گا لوگ تو کہتا لیکن یہ بدبختی قومہ چو نظام کی صحیح پرشتہ میں عذاب نازل کرنے گا واسطہ اس کے گند تو ایشان کوئی نوجوان ہم زبردستی کرنی تھی لوط علیہ الصلوۃ والسلام آچی ایشان پچ گری اور وطی بد فعلی شکار ایشان بنائی نہیں اتکان لوط علیہ الصلوۃ والسلام گورا گشتش کے اے لوط ای مہمانہ کی استن ایشان میں حوالہ بکا ایشان میں حوالہ بکا لوط علیہ الصلوۃ والسلام فرمان کو اے منی قوم اے منی مہمانہ ای منی مہمانا خدا آج بطر سے منار منی مہمانا نی دیما شرمندہ مکنے ارے منار منی مہمانا نی دیما رسوا مکنے اے منی قوم خدا آج بطر سے آئیش میں تو کا لوط علیہ السلام نصیت کرتے نصیت کرتے پتہ گشی آئیش میں تو کا یک انچی شر مرد بھی نیستی یک ہم بہترین شر مرد بھی نیستی کہ آمنی گا پر گوش بداری آئیش میں تو کا یک شر مرد بھی ہم نیست اور پدہ لوط علیہ الصلوۃ والسلام گوشت کہ اگر شما را خواہشیں تو تی شہودان پورا کرنے گئے گوڑا منی ای قوم ہے جنک کی چکش میں لوگ آئیں ای منی قوم ہے جنک کی چک کے اسپن نا ای منی چکن تیش میں لوگ آئیں شما اگر لوٹے گوڑا آہاں نگمہ نکاح بکنے آہاں نگمہ ہوتی خواہش آتا نا پورا بکنے شما واسا حلالیں پاکیزیں تری گئی تو ای بدبختہ زانے چی گو اے لوط علیہ الصلوۃ والسلام ترار معلوم ہے کہ مارا تی قوم جنکانی پروانیس تھیں اور تو شتر زانے کے ماں کو جام کار خواہش مندیں تو میں کارا زانے کے ماں کو جام کار مردمی نیدت لوط علیہ الصلوۃ والسلام فرمان کو کاش یاد الجلال والاکرام کے منارا طاقت منارا بتین کہ ماں مرچیشا نگو ماں مقابلہ کت کتگا کاش کے منارا طاقتی بتین تاکہ مرچیشا نگو ماں مقابلہ بکتیں اور کاش کی منارہ یک انچی مردمی ہم بیتین مضبوطی زوری طاقتی منارہ بیتین کے تاکہ منارہ چری مصیبتہ چے نجاتی بدلائیں تین نیوادے کے لوگے تو کا فرشتے ہیں چارے کے لوط علیہ السلام پریشانین لوط علیہ السلام کا متحائن نی آواز داتے اے لوط علیہ السلام ایک پریشان مبے اے لوط علیہ السلام ایک پریشان مبے ما انسان نہیں ما اللہ ذل جلال ذات طرف آجے فرشتے ہیں عطق کی تی گرا اور مارا اللہ ذل جلال ذات دین داتا کہ ما کیسی قوم سرا عذاب نازل بکنی تو حج پکر مکا اے لوط علیہ السلام ای مردم میں حج کارا میں گا بگاڑ ان کو اتنا کنا اے لوط علیہ السلام انتظار بکا صحب وقتا تک صحب وقتا تک شانی واسطہ عذاب مقررین صحب گوما بگاو صحب گوما گوما شانی سرا اللہ عذاب قائم تھی حضرت لوط علیہ السلام چونکہ پیسرا چھے ای قوم سرا چھے بیزارت اشانی گندی حرکتہ چھے بیزارت حضرت لوط علیہ السلام فرمان کو کہ اگر جلدی جلد از جلد اگر انیشان سرا عذاب بیت کہ من لوٹا کہ انیشان سرا عذاب بیتیں فرمان کنتی کہ قریب نہیں صحبنگا قریب نہیں ہاں علیس الصبح بے قریب آئے صحبان کا قریب نہیں آئے لوط علیہ السلام صحب قریب ان آئے لوط علیہ السلام اللہ ذل جلال ذات نے حکم دے گائیں آئے لوط علیہ السلام مانے اللہ ذل جلال ذات عذاب بھی نزدیکیں ارے تو کیسے شپ آخری حصے تاوتی اہل و عیالان بزی چری ملکہ چی درہ
منے اللہ عذاب نی قریبی تے مردمان سرا منے اللہ عذاب کے تھی تو کہتی ہوتی آلو آیا لا نبزیر یہ ملک صدومہ چی درا دیکھ شیریاں برو اور ہوتی چکا نہیں نسیتہ بکا کہ پشتا چک ہم مجنے مچارت آئینو علی آئیلو تلے صلاة و سلام لیکن تی جانی آدم تی گمانے تنگو تی جانی آدم تی اور بعض مفسرین کا نام فرمانی کہ اللہ حکم داتا کہ آئیلو تلے صلاة و سلام چکا نہ بزیر چرے ملکہ چی درہ آلو آیا نہ بزیر ملکہ چی درہ لیکن تی جانی نہ ہوتی نہ برے گو جانی نہ ہوتی مبرگو پرچا کہ تی جانین کی ہستی ایمان نے آرگ وجہ چی کافر بے گے وجہ چی آہم ای عذاب تو کا مفتلا بیتے آئی سر آمن اللہ عذاب کہتے ہیں تو عزیز محترم تو حضرت لوت علیہ السلام شفع آخری عصیہ و تی اہل و عیالان زر چاری ملکہ چی طرح عزیز محترم اور دومی شہر یعنی کی طرف فشو اور نی وعدی کے صحب کے یاد نی ای قوم سر ازانے چونی عذابات صحب وادی کے بیت صبح صادق وادی کے بیت جبرائیل علیہ السلام وطی بانزلانا مفسرین کرام فرمائنا کہ ای ملک صدو متاقل چار مزن شہرتن چار مزن شہر جبرائیل علیہ السلام وطی بانزلانا رواندہ زمین چیرا جبرائیل علیہ السلام وطی بانزلانا رواندہ زمین چیرا پوری زمین آرگو بستیاں زرچو چست کو آسمان آبو لیکن امین صاحبہ جبرائیل علیہ السلام پوری زمین آرگو چست کو کہ ہر چیز وطی جاگا برابرن اور ہی چیز سرگا نہیں حتیٰ کہ بالٹی نہ نیتا اگر آپ برتنا نیتا مانتن تو اما آپ آم نہ رتکن سیدھا ماں زمین آرہ جس کو آسمان طرف آبورتی ہم جو آسمان قریب آبورتی کہ ہمیں زمین مرگ کے استطا مبصرین کا نام فرمائنا کہ آسمان پرشتیاں میں مرگانی بانگانی آواز ہمیں عشق ہوتا یوں وادی کے آسمان قریب وادی کے برتا نہیں پدا پورا نماز زمین آرہ جبرائیل علیہ السلام زوری اللہ ذوالجلال ذات حکمہ چچو چپی کمتی زمین آرہ زوری چپی کمتی اور برزا آسمانا چے اللہ ذوالجلال زارشانی سرا پتراو ہور کیانی سنگی ہور کمتی سنگ عزیزان محترم اللہ پاک سنگ بارششانی سرا کمتی اور ہر یک سنگی سرا یک مردمی نام لکھتا گا ہما سنگی سرا کہ ہما مردمی نام لکھتا گا تو ہی سنگ پورن روتے ہیں یار لگیا چورا چورا جتے آن خدا وندے کے ہنگامے سہر کر دے قومے لوترا زیرو زبر اما اللہ ذوالجلال ذات کہ آیا شپیق یعنی سحر وقتا صوبے وقتا لوت علیہ السلام قوم رتبا و برباد کت شہرار چس کو آسمان آبر چمود اچھ شہرار الٹا کو بدا برزا چے سنگے عزیزان محترم اللہ پاکہ بارش اشان سرا کو سپاہ ہستیا چے اللہ ذوالجلال ذات بدبختانہ مٹائیں تو عزیزان محترم صفائے استیا چی اللہ ذوالجلال ذات ہی بدبختانہ مٹائیں تو ایشان چونکہ خرابی تو باس کو تگر لیکن اے امی یکی خرابی وجہ چی اللہ پاکہ ایشان اوڑا تباہ و برباد کت کہ آہا لواتو تے شکارتن یعنی مردی آدمہ کو مردی آدمہ نہیں گمہ بدکاری کت لواتو تشیار کو شاہ عزیزان محترم اللہ نبی علیہ السلام فرمان کرتی منی امت تہا منی امت تہام چند انچی مردم پیدا بیتی چند انچی انسان پیدا بیتی کہ حضرت لوت علیہ السلام قوم کارا را اختیار کرن تھی اور ہر وجی کے لوت علیہ السلام قوم گناہ جا اختیار کو لوت علیہ السلام قوم کارا جا اختیار کو بڑا انتظار بکنن تھی کہ اللہ ذوالجلال ذات شانی سرام اما عذابہ روان تن تھی کہ لوت علیہ السلام قوم سر اللہ روان داتا تو عزیز محترم سکے خطرناکی گناہی لواتت زناہا چے ہم آنگا بتری گناہی عزیز محترم اور لواتت سزا زناہا چے ہم آنگا تا بتران امام ابو عاظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ فرمان کنتی ہر کجا مردم کے لواتت بکنتی تو لواتت علیہ سزا زانی چیئی فرمان کنتی کہ آیا رب بلندی کوئی سرا بوشتا رین بلندیوں بالائی کوئی سارا آئیارا بوشتا رین اور چمودہ آئیارا تھیلان کے بلے پدا پرزا چے آئیارا سنگی بجام بطراؤ بکائی سارا اس عزائیں تائیے حضور علیہ السلام فرمان کنتی ہر کجام مردم کے لواتت بکنتی ہر کجام مردم کے لواتت شکارن ابن ماجہ تہام حدیث موجودی
اور ترمذی شریف تاہم حدیث موجود ہیں اور باقی حدیثی کتابان تو کا ہم حدیث موجود ہیں، چونکہ حدیث الفاظ منا رہے یاد نے حدیث مفہوم مشمدی ما بیان کرنا اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کنتے ہر کو جا مردوں کے لواتت بکنتے یعنی مردی گو مردی نے گما بدی کار بکنتے تو آئی سزا زانی چیئے فاعل اور مفعول انا دینا نہ قتل کنگ بی بی یعنی کنو کارا ہم قتل کنگ بی بی و جی کنا اینو کارا ہم قتل کنگ بی بی دینا نہ قتل کنگ بی بی فرمائیں۔ تو عزیزان محترم قتل کنگ اللہ رسول علیہ الصلوۃ والسلام حکم داتا لواتت سکے خطرناک گناہ عزیزان سب کے خطرناک گناہی مرچی ای میں کے ہستی ای امت ای بدبخت ای مرچی لواتو تو تہاں ہم گرفتار ہیں زناہ چین معاذ اللہ ای لواتو تو تہاں ہم گرفتار ہیں عزیزان محترم کہ مردی آدم گو مردی آدم آنے گو مخمہ معاذ اللہ من ذالک گلتے کار کا نگائیں اور ترس شان نیستی خدا خدا رسول ہے ترس نیستی شانہ۔ تو عزیزان محترم قیامت روچ بیتے ہیں قیامت روچ بیتے ہیں اللہ ذوالجلال ذات فرمان کرتے ہیں وامتاز اليوم ایوہ المجرمون اے مجرمہ اللہ اسے پہ تو قانون شمار گشان دنیا تو کا کہتے ہیں عذاب اگر عذاب بیتے دنیا تو کا نا اسی تو کا نیکی مردوں ہم رواں اور مجرم ہم روانتے ہیں لیکن کیا مطلب اللہ پاک مجرمانہ الگ کرتے ہیں اور نیکی مردمانہ الگ کرتے ہیں اللہ ذوالجلال ذات فرمان کرتے ہیں وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ قیامت روچ بیتے ہیں اللہ ذوالجلال ذات فرمان کرتے ہیں او مجرمہ شما کے ہستی غیر مجرمہ چھے الگ بیتا ہر گناہ مردم اما گناہ والا ہے گمہ بھی جماعت جماعت اللہ پاک بنائنی شرابیانی اللہ ذوالجلال ذات یک جماعتی بنائنی زانیانی جماعت زناکور کو زانیانی گمہ شرابی کو شرابیانی گمہ گانا والان یک جماعتی بنی ارے امی وڑا موسی کاران سجنان یک جماعتی بنی تصویر کا شوکان یک جماعتی بنی تمامی مردمانی کے اما گناہ تو کا مجگور بھی تنگا سجنان یک جماعتی بنی اور سجنان عزیزان محترم سجنان جماعتان اللہ دردنا کی عذاب دلتے ہیں لیکن زانی زناکور مردم سزا زانی چیئے تو اشانی شرم گاہا چیئے شانی شرم گاہا چی انچی بدیری مخونی در کہتی عزیزان محترم کے آہانی بوان چی تمامی معاشر مردم میں تمامی معاشر میدان مردمانی دماغ ترک گا لگ دیتی جان آہانی بوان چی تمامی معاشر میدان مردم جہنم ہم ایشانی بدی بوان چی پریشان گیتی عزیز محترم ایزانیانی سزائیں۔ تو عزیزان ای کبیرہ گناہن تو بہرحال ایشان چی دست بردار ببین ایشان چی دست بردار بھی بھی اور ایک نوجوان کی چک کستا نا کسانوں کی نو عمر کسان عمر انسان یعنی کسانوں کی خوبصورت نوجوان تو یقین بکننا شریعت بحالت شہوت ایشانی چارگ ہم ناجائز ہیں عزیزان محترم اکیلا اللہ پاکی نگوشی کی مستورتا نا مچارتا نا اما مردی آدم عزیزان محترم کے کسان اما کے نو عمری مثال کے طور پر 10 سالے گئیں یا 12 سالے گئیں یا 14 سالے گئیں خوبصورت ہیں اللہ پاک آئی اور خوبصورت بنائیں تھا تو چمہ نے چست کرنے شہر شہوت نگائے گو مچا رہے یہ ہم تھی واسا حرام ہیں اللہ ذوالجلال ذات فرمان کرتے ہیں قل للمؤمنین یغضوا من ابصارہم اے نبی علیہ السلام مومنان ابگو چمہ نے جہلہ بکنے ارے نظرانی حفاظتہ بکنے نامحرم مچارتا لیکن اما چک کسانو کی چک 10 سالے 12 سالے کے اللہ خوبصورت بنائیں تھا بحالت شہوت چارک ہم اسی جائز اسی چارک حرام عزیز محترم اسی چارک حرام ہیں۔ تو عزیزان اللہ ذوالجلال ذات منا گشمارا درستانہ چری بدیں فیلان چے حفاظت بکنتی اور یہ بدنظیر عزیزان یک مردمی اگر زنا ثم معاذ اللہ پناہ بدنتی ہر کسا ہاں اگر زنا چے نفرت کنتی لیکن آپ بدنظری شکار ہیں بدنظری ضرور شکار ہیں عزیزان محترم ای بدنظری ای چم زنا ہیں حضور علیہ السلام فرمان کنتی کہ دست ہم زنا کننتی پاد ہم زنا کننتی گوش ہم زنا کننتی چم ہم زنا کننتی زبان ہم زنا کننتی ای چم زنا ہم شک تو یک نام حرمیار بچارے خوب آئی آرے چار گائے عزیزان محترم خوب آئی آرے چار گائے ترسنی طرح خدا خدا رسولے
اللہ کے دعائیں کہ اللہ ذل جلال ذات مار شمار نظرانے حفاظت کرنے کے توفیق بدن تھی اور یاد بھی کہنے بد نظری اما مردوں کے بد نظری کنتے نا بد نظری کنتے تو ایوڑے مرد مارا اللہ دیدار ہم قیامت روچا نصیب نبی قیامت روچا جنت تو کا سجی مستر مستر نعمت آر مستر نعمت اللہ پاک ذات دیدار کہ مومن اللہ آر دیدار کرنتے مومن مردم اللہ آر دیدار کرنتے بعض خوش نصیب آر اللہ روزانہ وطی چہرہ مبارکہ پیداری بعضی نیارہ ہفتے بعضی نیارہ ماہانی سرا بعضی نیارہ یعنی اماہانی اعمالانی مطابق اللہ پاک آہانی دیدار کرنائیں تو اللہ کہہ رہا منہ دعا ہمشہ کہ اللہ مارا روزانہ ہوتی دیدارہ بکنائیں اللہ روزانہ مارا ہوتی دیدارہ بکنائیں تو اللہ ذل جلال ذات کہہ رہا دعائیں کہ اللہ ذل جلال ذات مار شمارا عمل کرنے کے توفیق بدن دیں اور چری برائے رسم و رواج یعنی کہ کبیرہ گناہ کے استن اللہ ذل جلال ذات مارا چرشن چھتا سبردار بکن دیں اور ای برائیں عمل کے استن شیطان حرکات تمامی کبیرہ صغیرہ مکروحات اور درستنے چھے اللہ ذل جلال ذات منا گشمارا حفاظت بکنتی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین کسر سنت رحمت کسر سنت آنمان